جی ناظرین، جیویں کہ مدینۃ الاولیاء دے وچ ایں ٹائم پی ٹی I the power show تھیندا پیا ہے۔ اساں نال کجھ بھائی موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ کتھوں تشریف گھن کے آئے ہن اور کیا آکھسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی بھائی، اساں آئے ہیں شورکوٹ شہر ضلع جھنگ توں، تے اسی الحمدللہ اپݨے کپتان دے نال، عمران خان دے نال آئے، تے اساں آخری ساہواں تک انشاءاللہ عمران خان دے نال رہسوں۔ اور انشاءاللہ ساکوں اے پتہ ہے کہ جیڑھے مطلب واسطے، جیڑھے مقصد واسطے اے ساݙا پاکستان بݨیا ہئی، الحمدللہ اسی اس مطلب واسطے، اس مقصد واسطے، نظریہ پاکستان دی حفاظت کرݨ واسطے اسی اڄ عمران خان دے جلسے چ عمران خان نال شامل ہووݨ آئے ہیں۔ بھائی جان جی، تساں سر دے اتے پڳ بنھی ہوئی ہے، اے کتنی وݙی پڳ ہے؟ اے سر 60 فٹ دی اے پڳ ہے جناب، تے ساݙے شورکوٹ دی پہچان ہے۔ الحمدللہ پورے پاکستان وچ جتھے جلسہ ہوندا ہے، میں اتھے شورکوٹ دی اپݨی ٹیم نوں نال لے کے اسی پہنچدے ہیں اور اپݨے شورکوٹ دی اسی نمائندگی کردے ہیں۔ اس ٹائم تک پاکستان دے وچ جتھے جتھے وی عمران خان صاحب the power show ہویا، تساں ہر جگہ تے پہنچے؟ الحمدللہ جی، اسلام آباد توں ابتدا ہوئی ہے، پھر جتھے جتھے خان دا جلسہ ہے، ہر روز اسی اتھے اپڑے ہیں۔ اس ٹائم جیڑھی موجودہ حکومت ہے، اونکوں کیا پیغام ݙیسو؟ موجودہ حکومت واسطے پیغام اے ہے کہ موجودہ حکومت انشاءاللہ اڄ عمران خان سانوں ٹائم دے دینا ہے تے اسی اسلام آباد آ رہے ہیں۔ شہباز شریف اور اوہدے سارے حواری چور چکار جیڑھے ڈاکو ہن، اسی انہاں نوں ݙس دینا چاہنے ہیں، عزت دے نال، تمیز دے نال تسی انہاں کرسیاں توں لہہ جاؤ، جیڑھیاں تسی چور طریقے نال غداری کر کے امریکہ دے نال رل کے تسی اے ساݙی چلدی ہوئی حکومت تساں ڈھائی ہے۔ اساں تہانوں ݙسیندے پئے ہیں، ساݙے اسلام آباد اپڑن توں پہلے پہلے تسی اے کرسیاں، اے وزارت اعلیٰ دے محلات چھڈ دیو، نہیں تاں اساں تہانوں دھریک کے اسی انہاں محلاں چوں ٻاہر کڈھ سٹݨا ہے انشاءاللہ۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کجھ شہری موجود ہن، انہاں نال ڳالھ کرنے ہیں، ذرا سامݨے ݙیکھو۔ میں کبیر والا سے میرا تعلق ہے، میں عمران خان کا حامی ہوں۔ یہ امپورٹڈ حکومت جو امریکہ لے کر آئے ہیں، یہ غدار ہے، یہ پیسے کے پجاری ہیں۔ ہم ان کو نہیں مانتے، نواز شریف کو نہیں مانتے، شہباز شریف کو نہیں مانتے، حمزہ شہباز کو نہیں مانتے، مریم نواز کو نہیں مانتے۔ عمران خان غیرت مند لیڈر ہے، ہم ان کے ساتھ ہیں۔ اسلام آباد میں بھی ہم ان کے ساتھ جائیں گے۔ جب تک حکومت نہیں ختم ہوتی، ہم ان کے ساتھ ہیں، ان کے لیے مر جائیں گے۔ عمران خان کا ساتھ نہیں چھوڑیں گے۔ عمران خان ہمارا عظیم لیڈر ہے، غیرت مند لیڈر ہے۔ ہاں جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ اڄ پی ٹی I the power show تھیوݨ ویندا پیا ہے۔ ݙیہدے ہیں کہ اڄ دا جیڑھا پاور شو ہے، کیا باقی پاکستان دے پاور شو ہوندے؟ ساݙے نال ہک ٻئے بھائی موجود ہن، انہاں نال ڳالھ کریں۔ جی بھائی جان، کتھوں آئے ہو؟ میں سائیں راجن پور آیا۔ اچھا، کیوں آئے وے اڄ تساں ملتان شریف؟ راجن پور توں اتنا دور توں میں ایں سانگوں آیا ہاں، گرمی وچ آیا، کیونکہ میکوں عمران خان نال پیار ہے۔ عمران خان نال میں ہمیشہ رہ ویساں، پورا پاکستان رہ ویسے۔ انہیں کوں ٹائم ہے، بھڄ ونڄن، عمران خان چھوڑے تے ڳئے نا انہیں کوں، انہیں کوں ٹائم ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اساں تہاکوں لمحہ بہ لمحہ اتھوں قلعہ کہنہ قاسم باغ دے مناظر وی ݙکھیندے پئے ہیں اور عمران خان دے جیالیاں دے نال اساں ڳالھ بات کریندے پئے ہیں، انہاں کولوں ڄاݨدے پئے ہیں کہ اڄ دا ملتان the power show کیا پاکستان دے باقی پاور شوواں توں زیادہ ہوسی یا اتھاں اڄ مطلب پبلک آسی یا نہ آسی، اور اڄ دا لائحہ عمل کیا ہوسی عمران خان صاحب دا۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی